مہربانی کرو، اساں کوں او حال پورا چا سݨاؤ، سئیں متاں ساݙا وقت آوے، اساں تاں ول اونویں نہ کروں۔ حضور فرمیندن، جریج عابد ہا، زاہد ہا، پر عالم نہ ہا، عشق الٰہی دا جو اونکوں چایا، گھر کوں چھوڑ جنگل دے وچ اوں گریڑا ونڄ بݨایا۔ سال گزر ڳیا، اماں ٻڈھڑی کوں ملݨ کیتے لنگھ نہ آیا۔ سال دے بعد اماں ٻڈھڑی کوں جو پتر دی مونجھ آئی اے، ݙانگڑی دے سہارے بی بی ٹردی ڳئی اے۔ جݙاں ہوں گریڑے دے نیڑے تھئی اے، کونڈا کھڑکا تے آہدی پئی اے، میݙا پترا، بھاویں قطب ای، بھاویں ابدال ای، بھاویں جے جیݙا لوکیں کیتے باکمال ای، پر میݙے کیتے تاں اڄݨ پینگھے والا ٻال۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ نبی سئیں دے رنڳے ہوئے ماء پیو کیتے توݨے چٹی ݙاڑھی والا پتر ہووے، آہدن میݙے کیتے نکڑا۔ فرمائنے، پترا، تیکوں مونجھ لڳے نہ لڳے، لیکن میں ماء جو ہاں، میں 9 مہینے جو پیٹ اچ پاتم، 2 مہینے تیکوں کھیر، 2 سال تیکوں کھیر وی پلائم۔ میݙا پترا، جو مونجھ ستائی کھڑی اے، سک ݙاڈھی تھئی کھڑی اے، منت لا چا، در لہا چا، اماں کوں راڄواں بھاکل پا چا، مونجھ لہہ ونڄے، ول بے شک توں نفل شروع فرما چا۔ حضور فرمیندن، او تاں کھڑا ہا نفلیں وچ، اوں سوچے اماں آ ڳئی اے، اماں ڈھیر دیر ٻہہ ویسے، ݙو نفلیں پڑھ گھناں تے ول در کھلینداں۔ حضور فرمیندن، ہی مسئلے کنوں بھل ڳیا، اوندا سارا کیتا کرتا رل ڳیا۔ مسلمانو، حضور کریم فرمیندن، جݙاں فرض کھڑا پڑھدیں، اللہ دی حاضری وچ ائیں، جݙاں سنت کھڑا پڑھدیں، میں محمد دا آکھیا کھڑا منیندیں، میݙی سنت تے عمل پیا کریندیں، جݙاں نفلیں کھڑا پڑھدیں، اماں بے خبری اچ سݙ مارے، تاں آکھے، اے میں التحیات پڑھی ٻیٹھاں، ݙو درود شریف وی رہندے پن، ہک دعا وی رہندی اے، سلام پھریساں تے جواب ݙیساں۔ فرمائنے، جے ایویں کیتو نہ رب قبول کریسی، نہ مٹھا محمد متھے لیسی۔ فرمائنے، اوندے سݙ نال تیݙی جی نال رلی آوے۔ فرمائنے، او ہݨ کھڑا ہا نفلیں وچ، اے جیویں تیکوں میکوں تاش تے گلے کنوں فرصت نہیں ملدی، اللہ دے ولییں کنوں نماز کنوں ٻاہر آوݨ دل نہیں کریندا، عبادت کنوں پچھے تے آوݨ دل نہیں کریندا۔ اوں آکھیا، اماں ٻڈھڑی آ ڳئی ہے، اے ڈھڳ دیر ٻہسے، حال ونڈیسے، ݙو نفلیں ٻیاں نہ پڑھ گھناں۔ فرمائنے، او مکیاں تے ول ٻیاں نیتیاں، او مکیاں تے ول ٻیاں نیتیاں۔ جݙاں کھڑ کھڑ اماں تھکی اے، رو تے آہدی اے، میݙا پترا، جیویں میکوں روائی شالا رب رواوی، جیویں میکوں ݙکھائی شالا رب ݙکھاوی۔ حضور کریم فرمیندن، اماں دا رنج فرماوݨ ہا تے رب دے قہر دا آوݨ ہا، پر قہر وسیا کیویں ہے؟ فرمائنے، جتھاں جھوپڑی بݨائی کھڑے، اللہ اللہ دا ذکر کھڑا کریندے، اوں وستی دی ہک کنواری چھوکری دا حمل ظاہر تھی پیا، دھاڑ دھاڑ پئے ڳئی اے، روٹیاں چھٹ ڳن لوکیں دیاں۔ وے یار، اے جیݙا ظلم تھی ڳئے۔ مسلمانو، غیرت جو ہے، اڄ تاں نال ہمسائے دی عزت پئی لٹیندی، ہے تے کوئی پرواہ کائنی۔ خود چلھ تے ٻہہ تے ݙسیندے ٻیٹھوں، فلانے دی دھی وی نکل ڳئی، فلانے دی بھیݨ وی نکل ڳئی۔ آکھے کیویں نکتی ہے؟ آکھے فون تے رابطے ہن، ایویں ایویں رستے ݙسینے تے نکل ڳئی ہے۔ عاشق آہدن وے ایہے ڳالھیں نہ ݙسیاں کر، کیا اپݨے ٻالیں کوں توں وی ایہے رستے لاوݨ چاہندیں؟ نہ وے نہ، جئیں ویلے ٻال کٹھے ہوون، روٹی دا ویلا آوے، چلھ تے ٻیٹھی، جئیں ویلے ٹائم ملی، ولا حضور دے عاشقیں دا ذکر چھیڑ ٻیٹھا کر، نماز روزے دا ذکر چھیڑ ٻیٹھا کر۔ فرمائنے برائی ݙے نہ ویسن، ہر ویلے درود مٹھے محمد تے بھیڄیسن۔ حضور سئیں دے عاشقو، او دور غیرت دا جو ہا۔ فرمائنے جݙاں انہیں کوں پتہ لڳے روٹیاں چھٹ ڳن، وے یار اے جیݙا ظلم کیوں تھی ڳئے؟ مسلمانو، جݙاں وقت دے بادشاہ کوں خبر پئی اے، آہدے پکڑو وے پکڑو ایجھے ظالم کوں، ہݨے پھانسی تے چڑھا ݙیوو۔ مسلمانو، جݙاں بادشاہ آرڈر ݙتے، چھوکری ٻول پئی اے، آہدی اے سئیاں کہیں کوں نہ پکڑوا، اپݨا مجرم میں آپ ݙسیندی آں۔ ݙس ڑی بی بی، متاں ناحق کوئی پھانسی چڑھ ونڄے۔ اوں آکھے سوہݨا، او جیڑھا وستی نال گریڑا بݨائی کھڑے، جیڑھا نفل شروع فرمائی کھڑے، میݙے اتے اوہو ظلم وسائی کھڑے۔ مسلمانو، بادشاہ آہدے پکڑو ایجھے ظالم کوں، اقتلوہ ثم صلبوہ، ہݨے ہݨے پکڑ تے پھانسی چڑھا چھوڑو، اوندی جند ٻیرے ٻیرے کرا چھوڑو۔ جݙاں بادشاہ حکم سݨایا، اوندے وزیر ہتھ ٻدھ عرض سݨایا، آہدے خیال کر وے بادشاہوا، اے اوں ولی دے ناں دی کھڑی اے، جئیں کنوں دعائیں منگویندی، جیندی دعا نال جنگ اچ فتح پیندی۔ آہدے ہا وے ہا، الحب فی اللہ والبغض فی اللہ، جے محبت ہئی تاں ہوں یار سانگے، کاوڑ پئی امدی اے تاں پروردگار سانگے۔ میں ولییں دے منݨ والا، پر 60 لکھ مرید کائنمی۔ او پیر مرید دی عزت لہاوے، مرید اڳوں لب کھڑا مسکاوے۔ نہ نہ، شرع شریف توں ٻاہر ہووے، شیخ سݨا سݙاوݨ کجھ نی، خود عالم نہ مل ہووے، وعظ سݨاوݨ کجھ نی۔ طبع سلیم خشوع نہ ورتے، چھڑا متھا گھساوݨ کجھ نی۔ مسلمانو، اے عاشقیں دا جیڑھا کلام ہوندے، او اساݙے کیتے سبق ہوندے۔ فرمائنے شرع شریف توں ٻاہر ہووے، شیخ سݙاوݨ کجھ نی، او خود عالم نہ مل ہووے، وعظ سݨاوݨ کجھ نی۔ طبع سلیم خشوع نہ ورتے، چھڑا متھا گھساوݨ کجھ نی۔ سید صابر میں نہ مرے، چھڑا مکے جاوݨ کجھ نی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ بادشاہ حکم ݙتے، اتنی ظلم وساوے تے ول جیندا رہے۔ او میݙی جتنی رعایا ہے، اے میݙے ٻال ہن، او میݙے ٻچیں دی عزت لٹے تے جیندا کیویں رہے؟ پکڑو ہونکوں۔ فرمائنے جݙاں پکڑ تے آئن، ہتھ وچ ہتھ کڑیاں، چیل وچ زنجیر، پیریں وچ جلوان، دھکے ݙے تے ٹوریے نے، آکھے نے وے جیڑھا لوگیں دی عزت لٹیندے، انہیں دا حشر رب ایہو کرویندے۔ رو تے آہدے غلط نہ آکھو، آکھو جیڑھا ٻڈھڑی ماء کوں رسیندے، رب ایویں قہر وسیندے۔ حضور فرمیندن، اونکوں تاں کوئی پتہ ہی کائنا ہا، اوندی شکل شکل دا تاں ٻکروال ہا، او تاں ولی تے نیک لجپال ہا۔ فرمائے نے جݙاں پکڑ ڳن، پیش کیتے نے بادشاہ دے سامݨے، بادشاہ دے وچ جڑائے جا، جے آخری خواہش ہووی، ݙس میکوں، میں تیݙی خواہش پوری کراں۔ اے تاں سارے ڄاݨدو، بھاویں 70 سال دا بندہ وی ہووے، جݙاں وی کوئی ݙکھ ستیندے، ہر بندہ اپݨے پیو ماء کوں یاد کرے۔ سبحان اللہ۔ اوں آکھے، جے آخری خواہش ہووی، ݙس میکوں، میں تیݙی خواہش پوری کر سڳداں۔ رو تے آہدے، سئیاں منت لو ہا، ہک واری میکوں ٻڈھڑی ماء تاں ملو ہا۔ بادشاہ آہدے، وے ظالما، ٻڈھڑی ماء وی جیندی ہاوی، اونکوں تاں ٻڈھیپے دی او ݙکھ نہ ݙیویں ہا۔ چلو ونڄو ایندی اماں کوں سݙو، اے تاں اپݨے دل پتھر دن، اگر ابا دڑکا چا ݙیوے، سال سال الیندے کائنسے، اماں دڑکا ݙیوے، رخ کریندے نسے۔ لیکن پیو ماء اتنی رحیم کریم ہوندن۔ فرمائنے جݙاں ٻڈھڑی کوں خبر پئی اے، جیڑھی ٹر نہ سڳدی ہئی، بھڄدی آئی اے، جݙاں ٻچے دے نیڑے ڳئی اے، ہتھکڑیاں تے دید پئی اے، رو تے آہدی اے، میݙا نیک ٻچہ، تیکوں ڳٹی کئیں لوائی اے، تیݙے اتے سختی کیݙوں نازل تھئی اے؟ رو تے آہدے، اماں، جیڑھی کلتھوں تیں بددعا فرمائی اے، او ایہا رنگ گھن تے آئی اے۔ مسلمانو، ڈٹھی اے ٻڈھڑی، مٹھی گھٹیج ڳن، بے ہوش تھی ڳئی اے۔ جݙاں ہوش آئے، آہدے، ربا، میݙے منہ لفظ نکتے ہن، میں دلوں تاں کائنا پٹیا ہامی۔ میݙا کریما، جے میݙے سانگے رسیں، میں وی منیج ڳئی آں، توں وی منیج ونڄ۔ سبحان اللہ۔ سرکار فرمیندن، اماں دا منیوا فرماوݨ ہا، ہوں لڑکی دے پیٹ تلے ٻچے دا لاوݨ ہا۔ آہدے، جریج طیب ہذا نطفۃ فلان الراعی۔ وے مارکا، کجھ نہ آکھو جریج کوں، جریج پاک اے، اے نطفہ فلانے ٻکروال دا اے۔ جݙاں سݨیے بادشاہ، قلم ڈھہہ ڳئی اے بادشاہ کنوں۔ آہدے، وے جریجا، میکوں تاں برباد کر ݙتا ہا۔ غلط فیصلہ جو کردا ہا، برباد نہ تھی ونڄاں ہا۔ اڄ آلیں کوں تاں قبلہ پرواہ ہی کائنی، جتنی غریبیں تے ظلم پئے تھیندن، نگاہ ہی کائنی۔ لیکن او عادل بادشاہ ہوندے ہن۔ آہدے، یار، جݙاں اے جیݙے وݙے وݙے گواہ لکائی کھڑیں، ول کیوں سر جھکائی کھڑیں؟ ہک گواہ ݙتی، مدنی دی شریعت اچ ݙو گواہ ہن، ہک گواہ ٻیا چا ݙے، میں تیکوں چھوڑ ݙیساں۔ آہدے، بادشاہ، ہݨ ہک گواہ نہ، لکھاں گواہ گھن تے میں تیکوں ݙیواں۔ سبحان اللہ۔ سبحان اللہ تاں آکھو۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنگے ہوئے، اے سبحان اللہ آکھݨ اچ نہ خرچہ تھیندے، نہ پرچہ تھیندے، تے جیڑھا آکھے ݙوہیں جہان اچ اوندا چرچا تھیندے۔ اے ہک دفعہ جو سبحان اللہ چا کروں، اللہ سئیں ولا ہوں بندے دے طرفوں جنت دے وچ ہک درخت لا ݙیندے۔ ہݨ ہیں مجمع وچ 100 دفعہ جو آکھوں تے نبی دے فرمان مطابق جنت وچ 100 درخت لڳا کھڑا ہووے، باغ تیار تھیا کھڑا ہووے، ایمان نال آکھاں، جیندا باغ ہووے، ہوں کوں ونڄݨ ݙیسن یا کائنا ونڄݨ ݙیسن؟ مسلمانو، اپݨا ایمان ہے جو نبی سئیں دا کلمہ جو پڑھدے سے، آپاں حضور دے صدقے انشاءاللہ جنت وچ ویسوں۔ تے جݙاں ونڄݨا ہے تے ول انتظام ہی تاں پہلے کروں چا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنگے ہوئے، آہدے، سوہݨا، ہݨ لکھاں گھن تے گواہ میں ݙیواں۔ وے کتھ لکائی کھڑیں؟ آکھے، جتھاں بی بی تے ظلم تھئے، گھن ڄل میکوں، میں تیکوں گواہ ݙیواں۔ حضور کریم فرمیندن، جݙاں گھن تے ڳن، درخت دے پتے پئے آہدن، جریج پاک پاک اے۔ پتھر تے روڑے پئے آہدن جریج پاک اے۔ بادشاہ آہدے وے جریجا، جݙاں اے جیݙے گواہ لکائی کھڑا ہاویں، ول کیوں چپ فرمائی کھڑا ہاویں؟ رو تے آہدے بادشاہوا، میݙا کئی وی کائنا ہاوی، جے تاݨی میݙی اماں میݙے اتے رنجور ہئی، ہر شے میں کنوں دور ہئی۔ جݙاں اماں منیج ڳئی ہے، ہر شے میݙے قدمیں نال ڳنڈھیج ڳئی ہے۔ سبحان اللہ۔ مسلمانو، اے اماں کوں رنج کرݨ دی سزا ہے۔ قاہر وسدن، اڄ اساکوں موقع ہے۔ حضور فرمیندن، جیڑھا بندہ ݙیکھݨ چاہے جو میݙا پیو ماء میݙے اتے راضی ہے یا کائنا، فرمائنے اللہ کوں تاں نہیں ݙیکھ سڳدا، گھر وچ پیو ماء ݙے چا ݙیکھے، نظر چا کرے، جے پیو ماء راضی ہے تاں ایویں سمجھے رب رسول وی راضی ہے۔ مسلمانو، اڄ اساں کوشش کروں جو محنتاں کروں، مزدوریاں کروں، کاروبار کروں، رزق وی اساݙا وسیع ہووے، عمر وی اساݙی ڈھڳ ہووے، اساں حالی مروں ہی نہ۔ حضور سئیں وظیفہ ݙسے، فرمائنے جیڑھا بندہ چاہندے اللہ سئیں میݙا رزق وی ودھاوے، اللہ سئیں میݙی عمر وی ودھاوے، فرمائنے اونکوں چاہیدا پیو ماء دی خدمت فرما، پیو ماء نال چنڳا سلوک کرے۔ جݙاں پیو ماء کوں راضی کریسے، اللہ کریم ایندی عمر وی ودھا چھوڑیسے، اللہ کریم ایندے رزق اچ برکت پا چھوڑیسے۔ اللہ کریم۔